سلام كمي تصنحو كبرات تخاطاتلتنا زي بايتنا ميديا ايون زي ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا حدش تزخونكم سابسكرايب مقبراي ترسعو شير لايك بمقبار وان كتتوابعنا بخبران عدم كاب معراب تقراي زبصحنا زينا عوات RSF نسراويت تقراي زتقعلو قنبار بأنفت عفار مسمرنا معصاوز تجمرا سقومتين فولي جگننات سراويت تگراي زترگاگز الله گنبار شرارينا زرزر حلقيت ورار حيلين نسراويت تگراي زتمحلالة فحصوص نايت انقاق ملأختين كبراتنا نايزي امون ناي كالوتن بركز بلا معوالتاتن كنكافلكمينا خطكتاتلنا بخبران عدمكم ورار حيل بلصقنا مس سراويت حصوص دغفوها بحيل سودانن مس ملشام حرام كوينو اب شرارينا عريدا ولعل زنبره سراويت تگراي متقعت مخفاتو زفلط كوينو وصيته جن بلصقنا حلم بزمسل ملكعون مأمان زخبد حلقيت كم زقاط امون زاقيدوان انترنت يخون سلك عصيوا كم زلون كاب تگنبار زترخبا زرزر صاب يردم ابي احمد مس بجنرال حمدان داقال زمرح سراويت حصوص دغفوها بحيل سودانن مس حيلتا زبعته كزنتن ابيبو بمدرن بحيلن درونن عبلعل دفعاتن كامبتاتن سراويت تگراي متقعته بمفصام شرارينا نمقوصصارن تفتنا كوا سراويت تگراي جن بلصقنان مشارختون متقعته خفصمو مخانم حبريتا قديمو سلازبصحم ابت متقعته زتفصمو بوتا كم زينبره زترخب حبريتا يردم سراويت بلصقنان مشارختون نت سراويت تگراي زيبلو بوتا بدرونن بخبيد برتن دحره مدبدابوم كبابي 6 ساعات دماوتن زتدبدبا دفعاتن كامبتاتن بهوه زترف حيلي ايهلون بمبال اگرኛን مكانايزدن حيلن اسليفا منتاتوكم سراويت تگراي گن بزي تصبيو انفت اب ملء كبا بمئتاون حيل درون بمتقامن كبيد هلقيت كبصحوم كم زغبره كابت گنبار زترخبا زرزر حبريتا يردم سلازي دما بلصقنان مشارختون شرارينا تقصاصيرنا يا إلهم حزب إثيوبيا نمسار ميدياتات عدالي من تنبركوا حجغنت زبصحوم زي تصبيو كبيد هلقيت انترنت يخون سلك بمعصاو حبريتا كي يزرغحنا مكل خالفتنا يقبركم زلو تفليطم بلصقنا اب منغو حزب تگراين حزبام حران غنصنا مفتار علمو اتام كاب كللام حران كولقايتن زاكبو ملشاتات بقدميتا سليفو خودو كم زغبرم تغليصن اب گنبار شرارينا زحلقه سراويت بلصقنان مشارختون زرزر زبصحنا تخون بحفشا گن بلصقنا داغما شوعت حقوم كبحال زخال كسارا كم زبصحم تحبيرم كاوت هادرو فلفلاتنا استرخب حبريتا كم زغلص ورار سراويت بلصقنان مشارختون اب لعل احادثات معراب گنبار زجمرو قلع كوينات حيت سراويت تگراي وي دما TDF عردون زي مدفار عبسط مكلخال صنيح ايو متقعت سراويت ابي احمد المشارختن افشي لوالو طرح انت يكونس عاوز شوعت حقوم وان دقيم والله حدرا حزب زتشكم عرموشش احادثات معراب گنبار ناب مولى صرا متقعت تسغاغيرا ناب لعل صلاي كبيد عنوتا وريدنا لوام ابزوج ازيز تساتفو سراويت بلصقنا معراب از سراويت حصص دغفو هوا حيل سودان زبعت كذا زبال حيلي ملشان بوليسنا محران كم زخنو اتي زترخبه صابصاب يردم ابصل اي زورده ناي 7 وتحدراو نبرتن كسارا زملكت زقرب زرزر مرداتا كم زسعب قريبالهم زتمارخو 371 انتخونو كابزيتهم كلتا 266 كاب سراويت بلصقنا شوعته بوليس 37 ملشا 61 عطوات زبعته كزن RSF كم زخونو تغليصم زموتو شحن كلتا 297 انتخونو 943 سراويت بلصقنا 230 كلتا عطوات زبعته كزن RSF كلتا 213 ملشا غوندار 9 بوليس كم زخونو تفليطو علام زتمارخه نبرت بزملكات حدا امبولانس حدا ناي ماي مغععزيت اورال حدا زو 23 زعينت اورال كلتا دشقا زتغطملن باترول حدا تتقواس زصعنت اورال كلتا مدافع زغوتا تراكتر وي دما شولتو حدا مورتار 282 3 دشقا 13 برين 903 كلاشن 93 وتهدراوي راديو بركات زبالو تتكوستن وتهدراو نبرتن صلايته منزعلم زتقاصله نبرت صلاي زملكت كلتا امبولانس 3 اورال حدا زو 23 زتغطملا باترول
ሰለስተ መዳፍዕ ዝጎታ ትራክተር አብይ አሕመድ ናይ ዝቆሰሉም ዝርዝር ሓበሬታ ከይወፅእ ኢንተርኔት ዓፂዎ እኳ እንተሃለወ ካብ እሙናት ምንጭታትና ዝረኸብናዮ ሓበሬታ ከም ዝገለጾ ኣብ ዲቪዥን ማዕረግ ሆስፒታል ናብ ከባቢ 500 ዝኾኑ ሰራዊት ጸላኢ ውግኣት ዝኣተው እንትኾኑ ካብቶም ዝኣተው 3 ቆሰላት ከም ዝሞቱ ዝተገለጸ እንትኸውን ኣብ ከተማ ሰቲት ሕሞራ ካሕሳይ አበራ ሆስፒታል በተመሳሳሊ ክሳብ ሕጂ ናብ ከባቢ 390 ውግኣት ጸላኢ ከም ዝኣተው ተፈሊጡ ኣላ። ካብ ዝበተወሳኺ ክልተ ኤፍኤስአር 103 ውግኣት ዝፀዓና ማዕረግ ዘለዎም ውግኣት ጸላኢ ሓዊሱ ናብ ጎንደር ሪፈር ከም ዝተባሃሉን ኣብ ከባቢ ማክሰኘት ፋና እቲ መስመር ስለ ዝዓፀዎ ብዳንሻ ጸገዴ ቀራቀር መስመር ከም ዝኸዱን ተገሊጾም ኣብቲ ዝተኻየደ ውግእ ኮነ ተባሂሉ ናይ ወልቃይትን ጸገዴን በዝሒ ድማ ደቂ ሳንጃ ሰላም አስከባርን ኣብ ቅድሚት ከኣትውን ተቐዲሞም ዝወጣንዎ ጥፍኣት ኣብ ክልቲ ህዝባ ኣምሓራን ትግራይን ሓዋሮ ነቶም ኣብ ግንባር ከንቱ ሞት ዝሞቱ ዘለዉ ደቂ ከባቢ እናሓሰበን እናዘከረን ብዘለቒ ከይቀራረብ ዝገብር ዘሎ ተንኮል እየ ክብሎ ህዝቢ ናይቲ ከባቢ ቅሬታ የቕርቡ ከም ዘለዉ ተፈሊጡ ኣላ። እዚ ከምዚ ኢለ እናሃለወ ድሕሪ እቲ ሰራዊት ትግራይ ዝሓፈሶ መስተንክራዊ ዓወት ህልው ይኹነታት ምዕራብ ትግራይ ዝምልከት ተገዳላይ መድሃንየ ግደይ ከም ዘከበል ገሊፅዋ ኣሎ። ኣብ ምዕራብ ትግራይ ሰፊሕ ራዕዲ ነንብብ ኣለና። ሃፍቲ መሬትን ንብረትን ተጋሮ ዝወረረ ጸላእቲ ከኣትውና ይኽእሉ እዮም ኣብ ዝብል መደምድምታ በፂሖም ኣለዉ። ናብ ጎንደር ዝሃደመ ገበነኛ መቑፀሪ የብሉን። ኣብ መድረኽ ኣብ ጥቓና እዮም ዘለዉ። በይናይ ኣንፈት ከም ዝመፁና ኣይንፈልጥን። ንምንታይ ብግልፂ ዘይንገረና መውፅእ መንገዲ ነመቻቸው ዝብል ሓሳብ ብጽኑዕ ተላዒሉ ኣሎ። ትግራይ ኣብ ታሪኻ ዶብ ተሳጊራ ዝጀመረቶ ውግእ የለን። 2013 ዓ.ም ኣብ ገዛና እዩ ተወሊዑ። ኣብ ሸራሪና ዝተጀመረ ውግእ እውን ብልጽግና ዝወልዐ እዩ። ምእንቲ ህላወናን ካይዶ ቃልሲ ብዘተኣማምን መንገዲ ክንዕወት ኢና። እዚ ከምዚ ኢለ እናሃለወ ኣብ ደቡብ ግንባር እውን ልዑል ዝኾነ ናይ ሓይልታት ምትፍናን ስለ ዘሎ ውግእ ክጅመረ ከም ዝኽእል ተገሊጾ ካብ ደቡብ ግንባር ካብ እሙናት ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ኣብ ዋንገኛ ገርግስን ጀንቴን ሕጂ በዝሒ ዘለዎ ሰራዊት ይተኣኻኸብ ከም ዘሎ ተሓቢሮም ስለዚ ድማ ወሳናይ መስመር ዝኾነ ወልዕ ንምቑራጽ ዝተሓሰበ ይመስል ክብሎ ፍልፍላት ይገልጾም። በተወሳኺ ኣብ ወረዳ ራያ ጫርጫር ጣብያ ባግኤ ቁሸት ጻዕዳ ሜዳ ዝነበረ መካናይዝድ ሓይለወን ወሰናወሰን ከም ዝተጸግዐ ተሓቢሩ ኣሎ። እቲ መቀረራብ ብክልቲኡ ወገን ማለት እውን ብወገን ሰራዊት ትግራይን ሰራዊት ብልጽግና ስለ ዝኾነ ውግእ ናይ ምጅማር ዕድሉ ሰፊሕ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ። ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም